ماشاءاللہ، نال نال ہوا وی ہے وے۔ میں چھتری آندی وی، لیکن میں اتنا سیانا کہ چھتری میں لائی کونی۔ چھتری تو بغیر ہی میں اتھے تک آ رہا۔ کوٹ سج گیا، کپڑے وی سجنے پین، موبائل۔ جی۔ بارش نال گلے ہوئی گئے ہو تساں۔ اس بیچارے نا تو بستہ وی خراب ہوئی گیا۔ کیا ہوئے بیچارے؟ او ہو ہو، تکی سکنے ہو ناظرین، بیچارے نا بستہ وی جیڑا نا اس نا خراب ہوئی گیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں تے کروڑاں درود حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نی ذات اقدس تے، آپ صلی اللہ علیہ وسلم نی آل تے۔ السلام علیکم جی ناظرین، کیا حال ہے تہاڈے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ امید کرنے کہ بالکل خیر و عافیت نال ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ میں تہاڈا میزبان حافظ محمد رمضان، تس تکنے پے ہو اپنا فیملی یوٹیوب چینل حافظ رمضان آفیشل، نال نال فیس بک پیج حافظ رمضان آفیشل۔ ایک واری بعد حاضر ہاں ایک نویں ویڈیو وچ۔ امید کرنے کہ تساں ویڈیو بہت پسند آسی۔ Oh my God! Wow! اج ماشاءاللہ، الحمدللہ، اللہ تعالیٰ نے فضل تے کرم نال 2 رمضان المبارک تے ماشاءاللہ بہت پیارا تے خوبصورت موسم ہو گیا۔ اج نے جیڑے ولاگ ہے بارش نے حوالے نال ہے کہ تسی تک سکنے ہو کہ ماشاءاللہ بارش شروع ہو گئی۔ پہلے کچھ دیر، تھوڑی دیر پہلے کافی تیز کݨی آئیاں، لیکن ہن جیڑا تھوڑی سلو ہوئی وی۔ میں ہن وینا پیا مسیتی والے پاسے، نماز ظہر نا ٹائم ہے تے بارش وی لگی وی، تے ہن وینے انشاءاللہ تعالیٰ۔ تے باقی جتھے تک ہو سکا ٹرنا انشاءاللہ تعالیٰ بارش نے ولاگ شیئر کرساں۔ امید ہے کہ تساں ساڈی ویڈیو پسند آسی۔ جیڑا اپنا قیمتی ٹائم کڈ کے ویڈیو تکنے ہو، بہت مشکور، اللہ تعالیٰ نی ذات تساں جزائے خیر تے اجر عظیم عطا فرمائے۔ جیڑا تعاون کرنے ہو، اللہ تعالیٰ نی ذات تساں بہوں دے۔ موسم تساں دسا وی، موسم اج بارش لگی وی تے ماشاءاللہ روزے ویسے وی بہت اچھے ہے تے مزید اللہ تعالیٰ نی ذات نی طرفوں فضل تے کرم ہو گیا، رحمت تے فضل والی بارش شروع ہو گئی تے ہن جیڑا نا ماشاءاللہ روزہ مزید ٹھڈا ہو گیا، اچھا ہو گیا روزہ۔ ہن ٹھنڈ لگن لگ پئی۔ پہلے گرمی، کل نی دیہاڑ ہلکی پھلکی گرمی محسوس ہونی، لیکن اج او وی ٹھنڈ ہی تبدیل ہو گئی۔ تے ہن وینے پے مسیتی، انشاءاللہ تعالیٰ نال ہی رہیو، تہاڈے نال بارش نے ولاگ شیئر کرن دساں۔ تے وت انشاءاللہ تعالیٰ اپنے بھیناں بھراواں نال جیڑا اے ولاگ اج نے شیئر کرنے پے آں۔ امید کرنے کہ بھیناں بھراواں پسند آسی۔ ٹھیک ہے جی، اپنے ساڈے محلے نا ویو وی تکو تے بارش جیڑی لانی پئی اس نا وی تساں ویو کری سکنے ہو۔ تے اے تساں تکنے آ بکری بدھی پئی کنکا وچ۔ اے تک سکنے ہو، بکری وی بارش انجوائے وی کرینی تے تسی وی بارش انجوائے کرو۔ تے ہن ہلے ہلے وینے پے آں، ماشاءاللہ۔ تک سکنے ہو کہ بارش ہلے ہلے تیز تھینی وینی۔ تے میں وی ہن مسیتی کول پہنچنے والا ہاں، انشاءاللہ تعالیٰ۔ امید ہے کہ اللہ تعالیٰ نی ذات خیر و عافیت نال مسیتی کول پہنچیسی۔ تے ماشاءاللہ روزہ بڑا اچھا وینا پیا۔ تے سامنے تسی تک سکنے ہو کہ جیڑے پہاڑی علاقہ ہے، اس تے بدل شدل خوب چھائے ہوئے ہن، اندھیرا جیا بننا پیا۔ اس نا مطلب ہے ڈاڈھی بارش آنی پئی نے۔ تے ڈاڈھی بارش تو پہلے پہلے جیڑا نا اسی مسیتی تک پہنچ ونجاں، وضو شضو کرینے بعد انشاءاللہ تعالیٰ اذان دینے۔ ماہ رمضان مبارک نیاں برکتاں۔ ماشاءاللہ نال نال ہوا وی ہے وے۔ میں چھتری آندی وی، لیکن میں اتنا سیانا کہ چھتری میں لائی کونی۔ چھتری تو بغیر ہی میں اتھے تک آ رہا۔ کوٹ سج گیا، کپڑے وی سجنے پے، موبائل وی سجنے پے، لیکن ولاگ بناونا وی ضروری وے۔ ٹھیک ہے جی، بارش جو جو تیز تھینی وینی، بہت تیز اور تیز۔ مسیتی کول وی اسی پہنچ گئے نے۔ ٹھیک ہے جی، ملنے بعد انشاءاللہ اذان شذان دے کے، وضو شضو کر کے باقی ولاگ تہاڈے نال شیئر کرینے۔ بہت تیز بارش ہے تے بیچارے سکول ہن اچھنے پین۔ سکول ہن چھٹی ہوئی تساں کی؟ جی۔ بارش نال گلے ہوئی گئے ہو تساں۔ اس بیچارے نا تو بستہ وی خراب ہوئی گیا۔ کیا ہوئے بیچارے؟ او ہو ہو، تکی سکنے ہو ناظرین، بیچارے نا بستہ وی جیڑا نا اس نا خراب ہوئی گیا۔ تے ہور بھائی؟ ٹھیک۔ کل چھٹی تساں کی؟ جی۔ کہ کونی؟ کوئی نہیں۔ بارش کیسی ہونی پئی؟ بارش بہت اچھی ہے، فصلوں کے لیے بہت اچھی ہے بارش۔ اچھا، تے تساں واسطے؟ ہمارے لیے بھی اچھی ہے، لیکن اس ٹائم نہیں اچھی۔ اے، نکا گل کرنا؟ جی۔ نکیا بول کھاں، کدھر گئے سے؟ سکول۔ سکول کی کرن گئے سے؟ کاپیاں۔ کاپیاں گھننے تے گئے سے؟ اچھا، ادھر پرے منہ کر۔ او، تکی گندا۔ چلو ٹھیک ہے، جاؤ ماڑا پتر ہے۔ بارش نی وجہ تو تساں گلے ہونے پے ہو۔ بارش رکنی جانی ہے، آہستہ آہستہ تھوڑی تھوڑی ہونی پئی۔ جی ناظرین، گل اس طرح آ بھئی، میں اج ولاگ بنایا بارشاں نا، اس ٹائم بارش لگی ہوئی سی ہلکی ہلکی، تے ہن تساں تکی سکنے ہو کہ چٹا چاننا ہوئی گیا، تے ہن پھر بارش والا پروگرام جیڑا او تے کینسل ہوئی گیا۔ تے ولاگ بہرحال میں بنائی رہیا ساں تے تھوڑا زیادہ بنی گیا تے ہن تھوڑا رہی گیا تے ہن جیڑا نا فیر اس طرح کرنے آں کہ تھوڑا بہت جیڑا ہن اے شامل کر کے دھپ آلا ولاگ۔ اے موسم تکی سکنے ہو کہ یکدم ہی موسم ساڑے نال ہتھ کر گیا۔ ٹھیک ہے جی، موسم تے اس طرح نا بدل شدل بنے ہوئے ہیں، خوبصورت اچھا موسم ہوئی گیا۔ ٹھیک ہے، تے ہن فیر اسے تے آئی نے ولاگ سٹینڈ اپ کرنے آں۔ اللہ سوہنے دے حوالے۔